بسم الله الرحمن الرحيم السلام عليڪم دوستو آئون آهيان استاد عبدالغفار توهان ڏسي رهيا اسان جو يوٽيوب چينل عبدالستار جي سي نائن دوستو اڄ سنڌي ٻاراڻو ڪتاب مان سبق تيرهون پڙهنداسين. بسم الله الرحمن الرحيم سين زبر س بي زبر ب قاف پيش ق سبق تي يي تي ري زبر ر هي وا نون پيش هون تيرهون سبق تيرهون قاف زبر ق لام زبر ل ميم زبر م قلم هي يي زير هي هي قاف زبر ق لام زبر ل ميم زبر م قلم الف مد آ هي زير هي نون زير ني آهن قلم هي قلم آهن خ زبر خ چ زبر چ ر زبر ر خچر ه ي زير هي هي خ زبر خ چ زبر چ ر زبر ر خچر الف مد آ هي زير هي نون زير ني آهن خچر هي خچر آهن حاء زبر ح جيم زبر ج ميم زبر م حجم هي يي زير هي هي حاء زبر ح جيم زبر ج ميم زبر م حجم الف مد آ هي زير هي نون زير ني آهن حجم هي حجم آهن قاف الف قا ضاد يي زير زي قا زي خاء زبر خ ب زبر ب ر زبر ر خبر حاء زبر ح جيم پيش ج حج قاضي خبر حج قاف الف قا ضاد يي زير زي قاضي لام زير ل خ پيش خ لک قاضي لک خ زبر خ ب زبر ب ر زبر ر خبر واو زبر و ঠ پيش ٺ وٺ خبر وٺ حاء زبر ح جيم پيش ج حج قاف زبر ک ر زير ر ڪري حج ڪري قاضي لک خبر وٺ حج ڪري. روان پڙهنداسين سبق تيرهون قلم هي قلم آهن خچر هي خچر آهن حجم هي حجم آهن قاضي خبر حج قاضي لک خبر وٺ حج ڪري. جي دوستو توهان هي ويڊيو ڏٺو ڪيئن لڳو ويڊيو توهان کي اميد آهي ته هي ويڊيو توهان کي پسند آيو هوندو جيڪڏهن دوستو هي ويڊيو اسان جو توهان کي پسند آيو آهي ته مهرباني ڪري اسان جي چينل کي سبسڪرائب لائيڪ ۽ شيئر ڪيو ته جيئن اسان وڌ کان وڌ وري توهان جي لاء ان کان به سٺا ويڊيو ٺاهي سگهون توهان جي دوستن جي اسان کي سپورٽ جي ضرورت آهي مهرباني.